الحمد لله، الحمد لله جل وعلا، وصلى الله وسلم على رسوله المصطفى ونبيه المجتبى وأمينه على وحي السماء وعلى آله النجبى وأصحابه الأتقياء أفضل الخلائق بعد الأنبياء. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. قابل احترام، عزة لائق، أهل إيمان، ننجينيان کائی گینین جور گینین، اللہ رب العزت و کرم حت و فضل ہوئی کہ اللہ رب العزت رمضان المبارک و ہم مبارک ساعت دی تان دینو تان کلام و چھچھ کو پھک موقع اس پتے عطا رہے ہیں. آواز کو خراب کریں یوں غری لکشی. قابل احترام ننگینین، رمضان المبارک مسی خور عبادات کچا کی حتن اہمیت شیر عباداتن سخت قیمت لگوران اللہ پرشتہ حتن قدر بزیت بیان حروشتان چکا رمضان المبارک کی دینو چچک دینو لون کار کوریک چچک ہمو دی ہشتان اللہ پرشتا ہمو قدر چے منزلت شیر کیا. چنانچہ یہ روایت تھے نبی اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد کریران کی، من سلک طریقا یلتمس به علما سہل اللہ له طریقا الی الجنہ. کہ انسان کی ہش رہا بغائی کہ ہتے ذریعہ ہسے دین چھچک مشکوش دے کہ جگہ اسمہاں سے ہفتہ ای دفعہ گوسین لیکن قرآن چھچکو نیتہ گوسین نا درسو نیتہ گوسین دین چھچکو بچین کا کیا رہا کی بغائرن کی سحل اللہ بھی طریقا الی الجنہ رن اللہ ہے ذریعہ جنت رہو ہورتے آسان کو رہنا جنت و پونو ہورتے آسان کو رہنا دہاں سے دین چچی کو تے کیا راہ اختیار کیا رہے رہے تے دین چچی کو بچن راہ مختلف چنی نا کیا وقت ہش بوئی کلا کا درس و صورت بیان کیا وقت کلا سانی شی سبق و صورت بیان کیا وقت واز و چی نصیحت و صورت بیان کیا وقت تان مجھے والی بیلو سو مشکلگی بھی کو صورت بیان دہاں سے جنت و راہ کیا بیان ہے بچے آسان بیان عام حالت کی ہوئی رمضان المبارک تو کیا ہے کیا حیثیت تو کہ ان نفلو مقام و چھ درجہ رمضان المبارک فرض و بہ کی او ای فرض کی اکثر 70 فرائض ان بہ کی تو مرتبہ زیاد پہ ہے سورا کیا کر ایک اللہ رب العزت و شکر و ادا کر لی او چونکہ اس پا عام درس و معمول دو تیزہ اس پا شروع بوشتے 2:30 بجا رمضان المبارک کی ہنس ہے آجرتانی کی چونکہ ننگینی فارغ ہونیان پیشنو تمہارا غشتی گونی رہے تو انشاءاللہ آئندہ اتوار انسو جو بجا اس پا درس بوئی اس پا درسو آغاز کی اکشے جو بجا کرو سی انشاءاللہ. قابل احترام ننگینین، گزشتہ یک شمبو انسو دی گزارش کریستم
یہ رمضان المبارک میں سے جو عمل کیا کشنی حتی نبی اکرم صلی اللہ علیہ وسلم زیت تر زیت کرو راسو یہ عمل رکو کلمہ طیبو ورد لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ رے کلمہ طیبو بار بار رے جو کیا کشر استغفار کری تن گناہن یاد کری چونکہ ہے بخشندگاری و مس استغفار کری او گزارش کری استم کی کوشش کرو سی کی روزانو بنیادہ ہزار ہزار دفعہ استغفار او ہزار دفعہ کیا اکشر کلمو لا الہ الا اللہ کیا اکشر اس با ذکر و کوشش کو سرے حسو جستا ہزار ہزار دفعہ کیا اکشر درود شریف سواسر مختصر درود صلی اللہ علیہ وسلم حروحت سجست کری اس با تن پورا رمضان المبارک و بچے کیا خوب معمول سوزیم اس پا کیا دی حالتا تان ہمی وظیفان افنو لیاکو سرے نبی اکرم صلی اللہ علیہ وسلم حکم دیتی سرنا کہ جو قرمان زیت قرور رے حتت حت لا الہ الا اللہ کسرت اسر ورد او حروشتان چاقا استغفار و کسرت اسر استغفار کری او اتی روایت تان ای خورش نردی مطالبہ ہوشوئی کہ جو اشتریان سر غیر پیسہ چارہ نہیں کرے جو خصلت جو صفت حشن کی اتغار غیر پیسہ چارہ نہیں کی اسے کیا رکو اللہ سر جنت مشکی اللہ سر جہنم اری پناہ مشکی تھے گویا کہ دعا کوری کو حکم دنو بیتشیر عام طور دی دعا قبولیتو اللہ رب العزت و سر مشکی کو قبولیت کی اوقات سے قابل احترام ننگنین حتی اوقات مجری اہم ترین اوقات کی اکشنی رمضان المبارک بعضی ساعات دیشنی مثلا زارو بچہ ریپوشن اسفا ہیٹے ماں جو رکات آرتم چھوڑ رکات آرتم حتی غرچی اللہ رب العزت و سر دعا احتمام کری ای وضاحت حرش دیکھو امکنہ ای غرور ای دعا بوئی مثلا انسان پورا اتحیات و شکل نشتے قبلو ویش کی غری حوستان اس نہیں تے اللہ رب العزت سر مشکرن ای دعا کیا اکشر اللہ رب العزت سر مشکی چلتے پھرتے دی بوئی مثلا شپک پچھرن نان ہزار روٹے ماہری پیس ورستان مصروفیت آسو حتی مجھے کیا ذکران دی حتی مجھے کوری کو بوئی حتی مجھے اللہ رب العزت سر کیا حقی مشکرن دنیا و آخرت حتی مجھے دی مشکی کو بوئی حس قبولیت وقت ہروشتان چقا افطار و وقت کیا اکشر حس قبولیت و وقت فرض نمیشن ادائیگی کی ہوئی ہے فرائض اور فارغ بیتی حتی ٹما تی اللہ رب العزت و سبتان دنیا و آخرت و مشکام حسی ہار ایشنے سورا قادر او کامل قادر ذات پورا کوری کو سورا اس پا دعان اس پا چاہت و مطابق پورا کوری کو سورا قادر ذات لہذا اس پا کیا کو سی حتو سر مشکی کو احتمام کرو سی مشکی کو نا احتمام کرو سی دعا احتمام کرو سی او تریو عبادت قابل احترام ننگینین ہے رمضان المبارکی حسے کیونکہ زیت تر زیت کرو لیک اسے ہے کہ سنت موکدہ سنن غیر موکدان احتمام کرو لیک سنت موکدہ سنت نمیش کی اکشنی سنن غیر موکدہ کی اکشنی حتی احتمام مثلا اشراق و نیمیش شیر کم از کم جو رکات زیتر زیت کندر کی انسان رہے چاشتو نیمیش شیر چاشتہ کالیو نیمیش کی تکری سین نو دس بجوٹے ماں کم از کم چھو رکات زیتر زیت انسان کندر کوری کو کی بیتے ہروشتان چقا نمازگرو نیمیجر پرشتی چھو رکات سنن غیر موکدہ شامو نیمیجر اچھی چھوئی رکات کی اکشیر اوابینو نیمیش او خصوصیت و سرا خفتنو نیمیجر اچھی ویترار پرشتی تراویحو بیشی رکات تراویحو احتمامو کوری مسنون طریقہ سنت طریقہ ہے کہ بیشی رکات جگان جگان رکات کوری بیس رکات تراویح کی اکشیر کلنن پچین دی عورتنن پچے دی اس کی اکشر سنت جو بساری بار بار بشا دیگنین کہ بھائی چھوڑ کو ریکو ریکو کچھ بوئی رہے
بوي سنتو خلاف بوي وبعض يار باشا غنيان كي خسمت بوسيان كوري كونو بوسيان اوشت كوري كو كيچا بوي ركو اوشت ركعت كي روحي بيش ركعت ادا نو بوي اوشت ادا ہوئی مسنون کے اقشر سے بیش رکعت شر تے تراویح و نمیش کے اقشر اور کیا کرام اس پا اہتمام ہو کرام اور اہتمام ہو کسی اچھی رمضان المبارک کی قابل احترام ننگنین تن بچن قرآن کریم و احیصہ مقرر کو ریحت و تلاوت و اہتمام ہے قرآن کریم نا بلوٹ خزانہ کیا یہ روایت تھے حدیث قدسی اللہ رب العزت رن کی کیا بندہ کی ما کلام و سو مشغول بھی کو وجن دیتی ما سر مشکی کو نو بیتائی اوہ تمام مشکا کن سر جام کوری بغیر مشکی کا توتے عطا کروں گا دیہاں سے تلاوت مشغول زیت تلاوت کر کو بچن دعا کر کو کنو بیتمنا اللہ بغیر دعا تن کیا کوئی ہے تلاوت و برکت اس پتے عطا کروئی حتی غن دیتی خاص کوری رمضان المبارک و قرآن و سوی خاص تعلق شر شهر رمضان الذي انزل فيه القران هي رمضان مس كي هي رمضان مس قران نازل كرنو بتشر تتغين دي تسبا كي اخرام قران كريم تلاوت و امعمول تانت سوزيم قران كريم نا تلاوت و امعمول تانت سوزيم كي مخصوص مقدار قران كريم و تلاوت و كرسي وحتى مقدار كي اخشر سکندوری کی اس پا بسفولت او تو کوری کو پورا کور کو بوسیان ہنی اس پا کیا کو سی تانت معمول سوزی سی حسو جستا قابل احترام ننگینین کچا کی گزشتا یک شمبو انسو دی تاکید و سرائلو دی تیستم کی اصل اشناری کیا کشیر رمضان المبارک کو گناہ ہری پاک کوری تریک ہر قسم نافرمانی ہری ہر قسم گناہ ہری اس پا کیا کرام تانسرو بچ کر کو کشش کرام ہی طریقہ اس پر رمضان المبارک روچین کی گانتم انشاءاللہ ہے رمضان المبارک و مس کیا کشیر ہے اس پر بچے کیا ہوئی اللہ رب العزت و بخشندگاری و چھ مغفرت و ذریعہ سوز بھوئی اللہ پاک خوش کر عمل کو توفیق دیار اس پر درس چونکہ سورت الزلزال توریش ہوئی ہے سورت الزلزال کیا کشیر مدینہ نازل بیرو سورتا مشری اس سورت اللہ رب زلجلال ارشاد کری ران کی اذا زلزلت الارض زلزالها کے وقت کی زمینو لینگینو ہوئی سخت لینگیک کے وقت کی زمینو سخت لینگینو ہوئی ران کی اذا زلزلت الارض کے وقت کی لینگینو ہوئی زمین زلزالها اور سخت لینگیک و اخرجت الارض اثقالها او زمین تن باران ہی نزی تیرن و اخرجت الارض او ہی نزی تی زمین اسقالها تن باران تن بوجان و قال الانسان او رت انسان ما لها موتی کے وقیہ ہوئی رہے و انسان ریر کی موتی کے وقیہ ہوئی رہے ما لها موتی کے فقیہ ہوئی يومئذ حتى انس تحدث اخبارها زمين تان لوان دويرن يومئذ حتى انس تحدث اخبارها هي زمين تان لوان دوي بان ربك اوحى لها هي بچن کی ہر پروردگار ہوتے حکم دیتی یسو بان ربك هي بچن کی ہر پروردگار اوحى لها حرت حکم دیتی سور یومئذ حتی انس یصدر الناس اشتاتا روی گونی تنہا تنہا ڈل بیتی اشتاتا مختلف ڈل بیتی لیو رو اعمالهم تاکہ حتی تان عملا پشنی فمن یعمل مثقال ذرت خیرا یرہ کاکی ازرو برابر نیکی ریر حتو دی پشیر ومن يعمل مثقال ذرة شرا كاكي ازرو برابر شمي ارير دي يرهو حسيتو پشيرا ترجمو اما کل خور کار کو سي اذا زلزلت الارض زلزالها كي وقت كي زمينو سخت لنگينو ہوئي و اخرجت الارض اثقالها او زمين تان بوجان ہی نزي تي وقال الانسان ما لها
او انسان رير کی مت کے فقیہ ہوئی یوم اذن تحدث اخبارها حتی انسو ہے زمین تان لون دھوئی بان ربک او حالها ہے بچن کی ہر پروردگار ہر تے حکم دیتی یسور یوم اذن حتی انسو یصدر الناس اشتاتا روی گونی یصدر الناس روی گونی اشتاتا تنہ تنہ ڈال بیتی لیورو اعمالهم تاکہ تان عملا پشنی تاکہ تان عملا پشنو پوشنو بونی یا پشتان عملا پشنی فمن یعمل مثقال ذرت کادی کی ازر رو برابر عمل اریر خیرن جمی یرہو حتو پشیر کاکی عمل ارر ازر رو برابر دی جمیو کی عمل کی کریستا یرہو حتو پشیر ومن یعمل مثقال ذرت شر کاکی عمل ارر ازر رو برابر دی شمی یرہو حسیتو کی آخوی پشیر ذر رو برابر نیکیو دی پشیر انسان کی ازر رو برابر شمی کریستا حتو دی پشیر ہے سورہ زلزال مدینہ نازل بیرو سورت ان مجری اس سورت ہے زلزلہ بول مجھے تیرے ہے کہ زلزلو ذکر شیر نہ ہے سورت شروع گا اذا زلزلت الارض زلزالہا رے کیا وقت کی زمین و سخت لنگینو ہوئی رے حدیث اگوئے ان کی ہے قیامت و زلزلہ مراد مغار قیامت ان سنا جو قسم زلزلہ بونی ای زلزلہ ہے بول مجھے کیا کہ اصلا کوئی حس اسرافیل علیہ السلام والسلام ہتے سور و پھوئی کو وجہ دیتی بوئی دیہاں سے ای زلزلہ اولو سور و پھوئی کو وقت بوئی او ای زلزلہ کے اکشیر جو سور و پھوئی کو وقت بوئی دیہ سور کے اکشیر نہ حس سرونگو کو نشنا دیہ لیشو سرونگ نو بینا حشش ناری اپا کہ دیتی اسور اسرافیل علیہ السلام اللہ حکم و انتظار اسور اللہ رب العزت کے وقت کی دنیا نظام و ختم کوری کو بچین اسرافیل علیہ السلام تے حکم ارینا تے اسے ہے سور و پھویک شروع کوئی بیکو ہے سور کے اکشر اس آواز کوری شروع کوئی ابتدان کے اکشر ارم بوئی اچھی ہتے آواز طاقت بیتی گوئی طاقت بیتی گوئی ہے آواز ہنی طاقت بوئی کہ ہتے نتیجہ تمام انسان جانور جنات صف بریونی صف فنا بونی ہر دی برق پھت بیتی کیا بونی ہتن بریونی رن ہش لیں گے رسے ہے قیامت و منظر ہے ستے انوس بوئی کیا انوس کی دنیا ہے نظام ختم ہوئی بہرحال ای زلزلہ ہے اس بوئی حتی غرا چکے وقت کی تمام روی عبرتانی زمین عشقہ زندہ نو بہچتا ہے نہ انسان نہ جنات نہ جانور بعض روایات تے ہش دی گویاں کہ فرشتہ گن انصر دی موت تاری بوئی کائنات اللہ ذاتار غیر و عشقہ نو بہچو بیکو اللہ رب العزت پھوک وقت کی مجھے شخصی تا ہے حتی وقت کندوری بوئی اللہ علم شیر اللہ رب العزت تان مشیتو چه ارادو سرا عالمو دوباره زندہ کوریک مشکیر دیہا تو زندہ کورا واسم واسم است اللہ رب العزت کیا کوئی فرشتگنن تا چه وجود دوی فرشتگنن تا وجود دی کرا چه حضرت اسرافیل علیہ السلام دوباره ہے سورو پھوئی رن حسی کیا وقت کی جو ما کلا ہے سورو پھوئی تائی اللہ تبارک و تعالی تان قدرت و سرا بردون کیا کوئی اچھی زندہ کو روی رن تے جو دفعات سور و پھوئی کو سرا نا تمام بردو کا کیا سنی حتت اچھی دوبارہ زندہ کو رنو بوئی ہے ساتے سور و آواز و سرا او حتت مادی کیا اکشن آئے زمین سخت لنگور سخت بول مجھے کو روی حتی واقعو بیان کری اللہ رب العزت رن کی اذا زلزلت الارض زلزالہا کیا وقت کی ہے زمینو سخت لنگینو ہوئی رہے قابل احترام ننگینین کئیگینین جرگینین ہے کیا کہ شیر قیامت اجتماعی کیا کی گئین حسے یہ ہر انسانو انفرادی قیامت شے کیا
هجوما كلا سرو فوي اهري فكرة چه حساب كتاب بوينا هغار پرشتي برزخو زندگي شير اسه دي سحت درونگار زندگي و سحت گران زندگي قبرو زندگي كي آخره سنسبا قیامت انسو نجات و بچه نشكي الله رب العزت تان رحمت و سرا کندوری شنوان جنت داخل کروي انبیاء علیهم السلام خصوصا جناب محمد رسول الله صلی اللہ علیہ وسلم سفارش علماء سفارش حفاظا حافظاتا سفارش نیک رویان سفارش بچ بکو بو امید چنی لیکن هغار پرشتی که کی برزخ و زندگی قبر و زندگی گوین نا حس بو خطرناک زندگی هر انسان صرف اور صرف تان اعمالا بنیادا کیا بوی بچ بوی چنانچہ کہ نہ فلا ينجو مني الا من كثر خيره رے بد صرف ہسے بوئی کوس کی عمل جمی زیت شنر وسلم قلبه ہر دی کیا گوشوئی ہسے محفوظ ہوشوئی شرکاری کفراری و خالص عمله او عمل کی اخلاص و بنیاد کریت عمل کی زیت شنی جمی کی زیت شنی کیا آپ کو انسان نجات لے رہا بہرحال حسرن کی اذا زلزلت الارض زلزالها کیا وقت کی بلمج ذریعہ ہے زمین و سخت لینگین و حیرن کی و اخرجت الارض اسقالها زمین تان بوجان ہی نزیرن ہے زلزلو نتیجانا زمین تان پورا بوجان ہی نزیر زمین و بوج کی اخکاندوری کی بردو ہو کلینو بیتیشنی اتنی پسور صاف زندہ بیت پرشتا گونی حروشتان چکا تفسیر گوین کی احادیث گوین کی زمین و اندرون و کاندوری کی خزانه شنی سوروم دروخوم مالو چه دولت کاندوری کی انسان و فائدوش نری شنی ہے گیس ہونی ہے تیل ہونی ہے تک آخ کی شنی تک زمین ہی نزیر رہ دا کاندوری کی مالو چه دولت زمین و اندرون شوی نا و اخرجت الارض و اسقال ہارا ہے زمین تم تکی نظیر کاندوری کی معدنیات شنی تانبا پیتل کوئیلا لوہا چمور ممور کیا کی ہو شنی سوروم درخم تکی نظیر دی آیا مفسرین نوشنین کی ہے خزانان زمین کو ہی نظیر ہے خزانان زمین کو ہی نظیر ہے ریکورن ان کی اللہ رب العزت زمین و ذریعہ خزانان حتی ان صحبہ چاہی نظیر کی تاکہ انسان پشیر او حیات مال حیات دولت کی حتی او خاطر آوا دنیا چچ رپی وزن پر دیوشتم اللہ حقوق کیا اخشنی حتی روخ چیستم او حیات مال و چی دولت کی حتو وزنتی او انسانان حقوقا رخصی استم حقوقا پامال کری استم او حیا حت مالو چی دولت کی حتو وزنتی او حلالو چی حرامو تمیزو پیسی استم چوی انوس او حاش تو چوکی استم ماتے گیلی کوشوی چاہے سے حلال طریقہ ہائی حرام طریقہ ہائی ہے تمیز ما نو بہچی شوی ہے فکر نو بہچی شوی رے انسان تاکہ حتن سو پشیر کی حیا حیا شیر حجت ان ہو گئے نا یا حتی ان سنا تا پرشتہ پاشی نہیں کہ ہے زمین و ہے خزانان نا ہے خزانان تا پرشتہ پاشی نہیں لیکن ہے خزانان پرشتہ پوشی کو ہے خزانہ کیا حجت ان ہو گو نیا حتی ان سنا ہے خزانان ہے چھنی پتکی نسچنی سوروم درخوم مالو چه دولت روپایا پیسہ پتک ترا گیتی شیر حتر اولیشنی پشتا اولیشنی لیکن حجتا حتت نو گونی بے فائدہ حتی انو سوہد مسلم شریف ہوئی روایتا گوین نا نبی اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد کو ریران کی کیا وقت کی زمین تان خزانان ہی نزیتا ایران کی الٹی اریر روی دوبارہ زندہ کری میدان حشر کیا وقت کی ہے نظارو لولتا ایران کی
نسورم حجتا گئن ندروخم حجتا گئن پرشتا اولیشنی حتت ٹپ کوری دیہان سے انسان کا کی خورو حقان غصب کوری استئی خورو زمینن غصب کوری استئی خورو مالان غصب کوری استئی نا حق حسے کسو حسد کوری استئی کسو جنجال کوری استئی دنیا بچھین دیتی کیا دی گناہ ہو کیا دی حقو کی انسان پامال کوری استئی نا حتی انسو انسان تھے تان پرشتہ پشی کی او یہ دنیا آیا اس کے حجت انگیک بھی او تان پورا کوشش ہو چی محنت ہو ہے بچے کوری استم ہیس بلکل فلتو بھی ہے رہے سورم ہے دروخم تان ذاتو اعتبار قابل احترام ننگی ہمیں فائدہ تر ہے کشنا رہنو کہ نہ سورم نہ دروخم ایموہ جنگل آسو نہ دکان ترشنی نہ حترہ مارکیٹ شنی دی حترہ تو سو بوجھے اٹیپ سورم ہو چی دروخم کی تو سو شنی اتا تو چھوئیو ختم کونی ہے هرگز تو چھوئیو ختم نہ کونی ہیت اس سبب اس ذریعہ دی اللہ رب العزت قیامت وانسو زمینو چکے و اخرجت الارض اثقالها زمین ہے بوجان ہی نزیر نا ہی نزیر گویا کہ انسانو تہلو دین کی ہیں دل اللہ ہمیں تحسیش نہ رہی ہے ہے آیا شیر تو مغا کیا گانی ہاو تو کیا فائدہ حاصل کری سو مغار وقال الانسان ما لہا حتی انسو انسان رہی کہ یہ زمینو تکیا واقعہ ہوئی ہے زمینو تکیا واقعہ ہوئی ہے یہ کون زرم بیتان يومئذ تحدث أخبارها حتى أنس الزمين تعلوان دويرا يومئذ تحدث بيان كوي أخبارها تعلوان عن الزمين زمين تعلوان دوي حديث شريفنا هي تفصيل جت شركة نبي أكرم صلى الله عليه وسلم إرشاد كورنان كي زمین و سرہ کیا عمل دی کی انسان کو ریستے کیا جام عمل کو ریستے یا کیا شوم عمل کو ریستے کیا عبادت و ادا کو ریستے یا کیا گناہ کو ریستے ہی زمین حتی انسو گواہی دوئی فلان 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 عمل و مسرہ کو ریستے دے قابل احترام ننگینین کائگینین جرگینین اسپہنون تان کمرائی بھی دروازو احفتم پردان باند آرتم اسپہان سے حشر کو بوسی حشر سین نہ حشر جشو سین کہ بھائی مکانو پشرن ہی رے لیکن یاد لکھور کہ اللہ رب العزت چھوڑ گوہ انسان و ہر عمل اسر اللہ رب العزت چھوڑ گوہ قیامت انسو مشکیر رن چھوڑ گوہ اس پہ ہر عمل اسر بونین کیا کیا دی عمل کرو اس پہ دنام زمین ہاں سے سجدہ کو سین نہ ہے سورا تا سورا چھوڑ گوا حسور تو ہے زمین نشی اللہ کے نافرمانی ارتکاب و کوسن تو کیا ناحقی ارتکاب و کوسن کیا گناہ ارتکاب و کوسن چھوڑ گوا ہے سورا تا خلاف آسن قیامت وانسو یا تا حق گواہی دونی یا تا خلاف گواہی دونی را اولو گوا انسان و عمل سورا کیا آتے زمین کیا زمین کی حسیت او کوین نیک عمل کی کوری استائی سجدو جگہ روایت تک گئن نا کہ ہیت انسانو بچے گواہی دونے رہے کورا کورا سجدہ کوری استائی رہے نیک عمل کی انسان کوری استائی کیا کیا جگہ کی کوری استائی حت جگہ کیا آخونی حتو نیک عمل و گواہی دونے کہ اللہ فلان بندہ ہموش ٹیما ہے نیک عمل و کوری استائی رہے یوم ایدن تحدیس و اخبار ہارا ہے انوسو تان لو اندوئی ران ہے زمین تان لو اندوئی ای گواہ ہے جو گواہ انسان و عملا سرا حتی گو جسم تان اعزا قیامت و انو سنا انسان و زبان سرا مہر لگو لیکن لو ندوئی ہے سرا مہر لگی شر اليوم نختم على افواههم اللہ رب العزت رن کہ ہنون انو سسپا مہر لگے سی ہر لیکن یو سرا ہتنا پکان سرا وَتُكَلِّمُنَا أَيْدِيهِمْ اس پاس لدو نہیں ہے تن ہوس
وتشهد أرجلهم غواهدني هتن بون كيا كي هت عمل كوري استني هتو دي قيامت انسو انسانو جسمو اعزا جو غواهد انسانو غيچ لودوي اي الله مغاني فلان فلان نافرمانيو كوري استاي اي الله مغاني فلان فلان نيك قرمان كوري استاي ري انسانو كار لودوني اي الله مغاني فلان فلان نيك قرمان كوري استاي اي الله مغاني فلان فلان نافرمانيان كوري استاي ري هوست بون انسانو تمام اعزا هست قیامت انسو خلاف گواهی دی کنه هی انسان تانه عزان تا شکایت دی کوئی کیا لی ما شهید تم علی ناره ای پیسم تان قلی پو حیثا وشو تمی وا پیسم خلاف گواه کو ہو تمی پیسم خلاف کو گواهی دومین رکو هی انسان کیا ریر حیثت تان جواب دوی هی عزا جواب دونی انتقن الله الذي انتق كل شيء حتی ذات کی حسے ہار اشتیو چکے لو دیئے رن حسی اس پر چکے لو دیئے تیرے حسی اس پر چکے لو دیئے تیرے جو گواہ کیا خوئی انسان اس راہ توتان اعزا ترویو گواہ نائم اعمالن رجسٹر کیا رجسٹرن کی نائم اعمالن نویشن بین انسان کیا عمل دیکھی کوئی ناس نویشن بین کیا هار هار عمل هسي كيا بين نيميشن وبين تكل رجسترن كي هاتي عمل نيميشن وبتشني هاتي تا خلافة قوة نيك عمل سرادي شميو سرادي او چورو هنام اي عمل نيميشك فرشتگان کا كي اسوني كرامن كاتبين هي كرامن كاتبين كي هار وقت انسانو سرطرو كي اسوني هت كيا هت انسانو سرا چورو قوة هت انسان سرا چھرو گواہد دیان سا حیاء یوم اذن تحدث اخبارها حتی انسو ہے زمین تانلوان دوئرے کو خبار بھی کو کیا نانو کیا کئی ذہن آئے لگوئے کی زمینو لگن انی کی ویس کی جا کولو دے آرہا زمینو لگن انی کی اس کی جا کولو دے آرہا تھے قابل احترام ننگینین یاد لکھر کی نا حیاء لو دیئے کو صفت کیا اکشر ہے لیکن یہ اللہ پر سیسو کیا ورنہ ہے لیکن یہ لیکن یہ قرش ایسی پشرو ٹکڑا وا کی جا کے ہوست کی جا کے پونک دی ہروٹا کے لو کا دیئے رن اللہ دیئے رن حتی ذات کیا کوئی دی ہے زمین کی جا کو لو دو رہے سوال پیدا بھی کنا اللہ رب العزت ہرو جواب اپرائی کی بی ان ربک اوحا لہار کیوں بچے کی تا پروردگار ہوتے حکم دیتی ہے سورے ایسے لوگ کو دوئی تا پروردگار و حکم سورہ دوئی دیان سے ہے لوگ کو طاقت ہے اللہ تیت سورہ کاندوری چیزا قاشا سنی کیا تھا تن وقتار پرشتی لوگ دیتی ہے سنی عیسیٰ علیہ السلام برا قرآن رننا قال انی عبداللہ آتانی الکتاب و جعلنی نبیا اجی کو سو کیا تے سو چک اجی رو چک حتت مہاشران اوا اللہ بندہ مت نبی سوزے سور کتاب مت دیتی بوشی سور دیہان سے ہے زمین انسانن اعمال لو دوی دی وحش ذہن گوئی خبر بکو کہ کل کت ماری کی زمین و اللہ پیدا کری سور حتی وقتاری انسانان اجونین بریونین دیہاں سے اربوں کھربوں انسانان پیدا بیتی سنی قیامت پتھے کندوری اربوں کھربوں خور گونی بینی دیہ زمین ہے صفان برا کچا کوری گواہی دوئیر یعنی کیوں بچے کی نا ایلہ کا ای گاز زمین سورا ای کھرور ہا رویت سورا شخصی سنی دیہ کندوری کچا کوری لو دوئیر تھے قابل احترام ننگینین تان ذہن حیلو لکھام کینا آخرت و عالم کیا کہ اللہ سوزے سنا سے دنیا و عالم اسر مختلف کیا حیات دیماغ اسراتن فیصلو کو کنو بسی اللہ رب العزت تان آخرت و برارن کین و ان یوما عند ربک کا الف سنت مما تعدون حتی انسو
ای باس رن کی آخرت و انسو ای باس پیسا ای هزار سالو باہ کی بوئی رن پیسا ای هزار سالو باہ کی بوئی دیہا سے ہے صورتا ای خوب و اہم لو کیا کشی رہا سے آخرت و عقیدہ انسان دنیا عملا ہسکو رکھنا قیامت و ابل مجھے ذکر شینا قیامت و زمین پی ان ربک او حال حال دی قیامت و انسو اس پا دوبارہ اہری پھینو بوئی رہے ہے عقیدہ اس پا عقیدہ ہے عقیدو و جنتی اس پا مسلمان مشرکین کا کہتے ہیں قیامت اہری کو انکار کو روشتہ نہیں کیا حدد کیا روشتہ نہیں ایزا متنا و کننا ترابا و عظاما اینا لمبعوثون کیا وقت کی اس پا مارنو ہوتا ابرتا کھول ہوتا پھیرو ہوتا آج اس پا اہری پھینو بوس کیا عقل نو من رہا ہوا کھول پھیرو بھی کرا چی آج دوبارہ انسان کی چاہی تھی بوئی اس پا عقل نو من رہا اس پا دماغ ہمو نو من رہا ہیا حتن کیا گوشوئی حتن اشکال حتن اعتراض ہوشوئی اللہ قرآن کریم ایتن جواب ہوتی سور اانتم اشد خلقا ام السما کسا سوزے گرانا آسمانو بناها اللہ آسمانو سوزے سور ای دفعہ پیسا ہے چھوئی فٹ قلیب و فنا کو کاج دوبارہ پیدا کو رکھو کیا گران ہے آخرت انسونا تحدث اخبارها ہے زمین تان لو دوئی کو دوئی بی ان ربک اوحا لہا تا پروردگار ہو تو حکم دیتی سو او اچھی حس کیا کی گواہی پرائی ہاتھ گواہی بالکل ہسک بوئی اللہ اٹھا کے دیئے رہا نا ہاتھ رہا کمی کو تاہی نو بوئی غلطی نو بوئی ہاتھ رہا دیہاں سے ایلو خور حیاء ہشتہن لکھام کی اللہ رب العزت ہے زمین اٹھا کے گواہی دیئے رہا ہے زمین گویا کہ ایک کیمرہ حسیس پا عملا محفوظ کرین اور مقصد ہے نو کی اللہ رب العزت کے اس پاس زیادتی کرین یا دشمنی کے نعوذ باللہ رہے اللہ رب العزت تو اس پاس دشمنی نہیں کی کیا حتی غنتی حیاء لفظ استعمال رہے بی ان رب کرے تا پروردگار حکم ہوتا کو دیتی یسوس حسا تو شفقت تو چھے مہربانی حیلو آچی تا تے دین تاکہ تو کیا بوس خوسک عمل کوس تو ہے عذاب رو چھے اللہ حتی سزاری کیا بوس بج بوس رہے ما یفعل اللہ بی عذابکم قرآن اللہ رب العزت رن کہ اللہ پس عذاب دیتی کیا کروی ان شکرتم و آمنتم رن کری کی پسا اللہ سو شکر آرتنی حتی اس رہ ایمان لتمی اللہ رب العزت پسا عذاب دیکھ نو مشکرن کیا یوم اذن یصدر الناس اشتاتا کیا نسو کی روئی گونی رن کی ڈال ڈالا مختلف ڈالا بیتی گونی ڈال ڈالا بیتی کو لیورو تاکہ تتن پشنو بوئی اعمالهم تتن عملا قیامت و انسو حشر و میدان و ویش کی روئی ڈال ڈالو صورت گونی رن ہے بیردو کیا وقت کی احریفی تن نا احریفی کو سبا شاہ گننی من بعثنا من مرقدنا اس پا قبرار اس پا قاہر پھیتے رہے اچانک اللہ رب العزت وشکر جواب گوئی ہذا ما وعد الرحمن وصدق المرسلون حیاء ہاتھ واقعہ کی نا کیونکہ اللہ وعدہ کو ریست دے رسول وشینو بیرو رسولان پسا سو حسک وعدہ کو حسد لو پسا تیز تنی قیامت بوئی رہے حیاء حسر رہے حیاء حسر رہے دیہے زمینو اللہ رب العزت بالکل لشت کوئی فیزروہا قاعن صف صفارا ہے زمینو بالکل لشت کوئی لا ترا فیہا عوجا ولا امتا نہ تو ہے زمینہ کیا ڈک پشیس نہ ڈھٹ پشیس رہا دیہاں سے ہتے انسو کیا وقت کی قبرار اہری پھینو ہوئی ہاتے ہوئی دیا کہا کی ہتا نہری پھیکو تو ہوئی دیا وشتے نا اللہ رب العزت و حشر وشکی فرشتہ مشکیر رہا
مشكيكو يوم إذن يتبعون الداعي رؤية هويديكو أشتو شاكوني رؤية هويديكو أشتو بيني تاكي هويديان هتو أشتو بيني هتو مخالفتو كانو كوري ميدان حشر الله رب العزة هي طريقة كي أخوي بلاتسير ديات حشر ميدانو تبغوا يصدر الناس أشتاتا روي مختلف دلا بوني ران دلا دال دلو شكلا بوني ران هترا تانا عملا اعتبارا مختلف دال بوي مؤمنان تنها دال نیک رویان تنها دال انصاف کرن تنها دال عبادت گزرن تنها دال هروشتان چاق بد کرن تنها شرابین تنها زانین تنها کافرن تنها مختلف طولین صورت بونی لیورو اعمالهم تاکہ حتن پشین ہوئی تتن عمل کی دنیا کیا کری شخصی سسرے بعضی مفسرین رہن کی حتی انسروی ڈال ڈالو صورت حشر میدان جمع بونی مطلب ہے کہ مختلف طریقہ بعضی حش بونی کی استوران سرو بونی بعضی حش بونی کی حتت کیا پیدل بونی بعضی حش بونی کی حتی رکھشی گنی علی لو بیرن اللہ پاک محفوظ کرائے حشر میدان ویش کی لیورو اعمالهم تاکہ کیا کنی حتت تان عملا کیا کنی پشنی تان عملا پشنی قابل احترام ننگیدن حتی وقت اس پاس فنسور شیئر کیا ہے رمضان المبارک و مسنا حتی وقت تو سخت تیاری و موقع کیا حیاء ہے حتی وقت تو سخت تیاری و موقع کیا بچے کی ہے مسیح حتی تیاری کیا اکشے بو آسان اللہ رب العزت عملا سخت قیمتی کو اس پتہ عطا کرے بهتر صورت کیا کشیر انشاءاللہ حس آئندہ یک شمبو انسو آئندہ اتور انسو آئندہ درس انشاءاللہ حرور رسی ہاں ساچی شخص روح صورت کیا کشیر کئی سو کرے تا حرور ترجمو دوبارہ کار کو سی اذا زلزلت الارض زلزالها کیا وقت کی زمینو سخت لنگینو ہوئی و اخرجت الارض اثقالها و زمین تان بوجان ہی نزدائی وقال الانسان ما لها رتے رير انسان کی موت کیا فقیہ ہوئی رہے ما لها موت کیا فقیہ ہوئی یوم ایدن تحدث اخبارها حتی انسو ہے زمین تان لوان دوئی ران تان خبران دوئی کو بی ان ربک اوحا لها کیا بچے کی تپروردگار ہو رہتے حکم دیتی یسو یوم ایدن حتی انسو یصدر الناس اشتاتا روئی دال دالا گونی لیورو اعمالهم تاکی کیا خطتان عملا پشنی